اچھا، نی ماہ رنگ بلوچ اتکا موجود گوادرا او ملا بندا اتکا ایریا چارگا و مردم لوٹتا کہ سما ماہ رنگ کمو چارے۔ و ماہ رنگ میں مردمانی چارگا اتکا، لوگ علاقہ چارگا اتکا۔ گڑا ما بیائیں میں؟ ہاں، برو۔ برو؟ برو، جب تک آئیے چیز ہے۔ تو فیصل اللہ بخش بھی ہمرے۔ مانی روگیں کمو دیمترا لوگا دیما ماہ رنگ اتکا۔ یہ فیصل اللہ بخش لوگے کرے، کونسلر ہے۔ ہمدا استیں جنین لوٹتا ماہ رنگ کہ بیتے۔ نی لوگ تقریباً درائیں لوگ متاثر ہیں۔ ہر کسی لوگ متاثر ہیں نی گوادر۔ یکدم سچویشن۔ ونڈو منڈو ہوتی پیدا۔ فیصل حال کتی جندے لوگ ہے حال۔ من جندے لوگ ہے حال وجہ سے۔ سجے لوگ تقریباً ڈیمیج بیتگ۔ برے۔ دیم بے۔ تو پدا ریورس بیا گڑا۔ پدا ہمدا واپس کائیں۔ کائے، برو۔ سر حفیظ، فیصل اللہ بخش، کاکا واڈیلا، درو ہمدے آں۔ میتگا چارگے ماہ رنگ اتکا۔ نی سجینانی لوگ ہے۔ ہاں، گپ بجنے۔ برو، برو۔ شما گونڈوا، شما بیائے۔ شما گونڈوا بیائے تا بیائے۔ شما بیائے، شما بیائے، شما بیائے۔ شما بیائے، بیائے، بیائے۔ فیصل تو گونڈوا توار کنا۔ فیصل، تو ایشا گونڈوا توار کا ملے کائیں ڈننا نا۔ شما بیا، شما بیا ڈننا، شما بیا۔ بیا، بیا، بیا۔ بیا، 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 ڈننا، بیا۔ ارے تالے پچکانا چابی ازی۔ چابی ازی نا۔ تالے پچکا لوگ توکا پیدارے کو ایور کپتنا۔ آؤ۔ کمکی بارے کنا نہ کنا، پدا ہمیں آپ بند بکنا، وجہ ہمیں آپ کوہ پوٹے آپ آئے گئے، میں لوگ تباہ بیتگا ہمیں وجہ۔ لوگ میں خراب بیتگا، ہمیں میں سارا ہمیں بیتگا۔ نا؟ اے گرگی نہیں۔ سارا ہمیں بیتگا، ما ہما سالا وجہ تی پیپر جمع داتگا، میں لوگ موگا بنے۔ آ دو سائے مردمہ داتگی۔ آ مردمانی وجہ میں لوگ خراب بیتا۔ ہمیں دیسی وجہ ہے۔ ما نزانیں ما چطور بکنیں، ما وتی ملا بند، ملا بند، ملا بند۔ فیصل اللہ بخش لوگ کیا؟ ما نزانیں چی بکنیں۔ منی یار ہمیشہ بھائی، مئے لوگ اچو بکا، مئے لوگ شوق بکا، مئے وٹ کسانی گونڈوا، مئے جندا سوچ، ما تیابا وقت سے بلے گونڈو سارا لوٹاں۔ تو ادا گپ بکو، وتی لوگ ہمیں پرشتا نا۔ پرشتا ہمیں جاگہ۔ ادا، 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 ادا۔ ادا بوشت، ہمدا بوشت۔ شما گونڈو بیائے تا نا شما۔ شما بیائے، شما بیائے۔ شما بیائے گونڈو، شما بیائے۔ تو ہمدا بوشت۔ آؤ، پر شما ہمدا بیتا نا۔ شما ہمدا بیتا، شما ہمدا بیتا۔ مانی کائے، شما ہمدا بیتا۔ یکدم شرچ و پرچ شما گندگے۔ دم بیکار ہے۔ گوازا شما بلے، آ گوازا گڑا شما پدا گو۔ گوازگا راہ نے۔ اے واجہ منی لوگے، ما ہمے چارتا بھائی منی آپ ادا چے بڑگ ادا ہے گے۔ بھی منی وسا درکا من چارتا بھی منا سارا نے موتی گنڈو کشتگاں۔ اے چول لنگا منی آپا پر رے۔ اے لوگ منی ڈپیا داتے اگر دانکہ آسابا آپا پر بیتا۔ بھی ما وتی لوگ الداتگا منا سارا ہچ نہ بیتا، وتی لوگ ما برتگا گونڈو فیملی رسیتا تو منی لوگ پوشتا۔ ما ڈی سی کرا وتی ہما سالا وتی ہر داتا منی دفترا منی کارڈ سجیں ایشی عناصری کارڈ جمع بیتا۔ چہ دو سئے مردما داتا مارا نہ داتی، اے کورا اے کوہ آپا مارا تباہی کتا۔ نی ما ہمے گزارش کتا، ما غریبیں مردمی ہاں۔ ہاں؟ نی دگہ سالے بھی ما مبوٹاں۔ ما شر بہ باں۔ ایشی واسطہ مستریں مردماں اللہ پٹک لوٹی۔ انشاءاللہ شما مستر ہمیں شما گپ کنے۔ قوم را گوشے کہ بیا ہمیں کمک۔ گپ بکنتا نا۔ قوم ما ہمیں گوشے ہاں۔ ہاں مثال، شما بھی بلوچے، ما بھی بلوچے۔ ہاں؟ وتی حق شما گپ بکنتا گڑا نا، شما چیا پیش دارے، ہمیں حوالے کہ شما لوگ پرشتگا، ہمیں گپاں بکنتا وتی۔ مشکلاں بکنتا۔ مستر براتے۔ آؤ۔ شما گونڈو، شما بیا، اے دستا بیا، منی کرا بیا تا۔ بیا، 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 بیا۔ بیا منی کرا بیا، بیا، بیا۔ لوگ آ سجے۔ اڑے ماکا۔ مئے آ سالا بھی مئے ادا اضافی اور ہستا مئے ادا یعنی کہ میتگا اے اوراں تباہی کتا۔ آ سالا بھی حکومت مارا ہچ سپورٹ نہ کتا۔ ما باز لوٹتا کہ یعنی کہ مئے سپورٹ بہ کن، ما غریبیں مردمیں، مارا ریک بدیاں دگہ انم وتی لوگاں برائی کنیں، آپ بہ مئے لوگاں سیلاب مبارتیں۔ بلے کسا بھی مارا مدد نہ کتا۔ ما ہمے غریبی ءَ مئے، یعنی کہ ما وتی غریبی حالت ءَ ما ہما لاپ وتی یعنی کہ درگیتکا دریے چے آورتا، ہمے گزارا وتی چکانی کنائینتا۔ مئے گوما نبی گورنمنٹ ءَ مئے گوما ہچ یعنی کہ سہولتی آسانی یعنی کہ کار نہ کتا مئے دا۔ ما وتی ہمے غریبی ءَ وتی ہمے چشینا مئے ایسے لوگ کار مئے پرشتگا۔ ما پنچ شش براتیں ما چلا اے لوگ توکا فیملی کنگیں۔ نا کہ ما یک براتے آ منی کستریں براتیں۔ مارا چہ درستاں چہ کستریں آئی ءِ لوگ آئیں پروشتگاں سیلابا، یعنی کہ آپا پروشتگاں۔ نی ما گوشاں تو اے گورنمنٹ اگاں ہر کسے مئے یعنی کہ چوشینا بکنتاں، مارا اے آپا چہ بہ بچینے کہ آئندہ اے آپ بئے دگہ نہ مئے نسل ءَ خراب مکن، یعنی کہ مئے نسل ءَ گونڈینا نقصان مداں۔ مئے عرض ہمیش شمئے نیما چہ۔ صحیح۔ براتے لوگاں۔ طارق ءِ بھی لوگ پرشتگاں۔ آصف ءِ لوگ بھی تقریباً گوادر ءِ گیشتر لوگ ہمے وڑ متاثر ہیں۔ مردم سک پریشان ہیں۔ براتاں منی لوگ بھی پرشتگاں۔ بے۔ گٹر اور آپ درو مکس ہیں۔ برابر۔ ڈاکٹر تو اچھا ہے؟ طبیعت وش ہے، خیریت ہے؟ جی ہاں، طبیعت وش ہے؟ اللہ پاک۔ اسٹارٹ کر۔ اسٹارٹ کر، روان ہے۔ جی ہاں۔ جی ہاں۔ کامریڈ، ترا سی پیک ءِ شہر ءَ وش اتک کنیں۔ ترقی ءِ تہا مرچی تو گردگ ءَ، چی مارگ ءَ، چی گندگ ءَ؟ ادا ترقی نیست، اے نام نہادیں میگا پروجیکٹ، بوشت شترے۔ انفراسٹرکچر ءِ وجہ شہ ہمدا بوشت۔ مرچی 100 جاوید، سال ہمدا بوشت پیسر شترے۔ شہر گوادر استے۔ کم بوشت ہے۔ اور اے وجہ من نہ گوشاں، بلے ریاستی آفت ہے کہ ہمائی وجہ شہ مرچی ادا ہزارہ کچا لوگ استے شتگاں اور ہزارہ کچا خاندان استا، آ بے لوگ بوتگاں۔ صرف بے لوگ نہ بوتگاں، بلے بے روزگار بھی بوتگاں۔ ایشانی واحد ذریعہ روزگار ہے، ہما زر بوتا، دریا بوتا کہ آ ایشاں ماہیگیری کتا، وتی چکانی لاپ، مطلب ایشانی خیال داشتا، بلے مرچی ما چارگا ہچ نہیں۔ او وہدے کہ محکمہ موسمیات بوتا، بلا بلا ادارہ بوتا، آنا خبر کپتا کہ وڑے اورے دائگے مردم حال دیگ نہ بوتگاں، او بلے کہ آفت زدہ قرار دئیگ بوتا اے شہر، بلے اے شہر ءِ توکا نہ حکومت است، نہ حکومتی نمائندہ است، مردم رضاکارانہ طور پر لوگانی تہا ہما آپ است آیانا کشگاں، بلے کشگ ءِ واسطہ ہما مشینری کہ است آ ریاست ءَ نہ داتا، ہمے مردم آرتا وڑ کتا، بلے آئی ءِ فیول کہ است آئی ءِ ہما تیل ہمایش کہ چلیت، آ تیل ءِ انتظام بھی ہمیشاں کتا، مرچی ہما تیل بھی ناپید ایں۔ او ما چارگی اللہ ءِ آسرا ءِ توکا اے مردم ادا نشتگاں۔ او ہمے ما چیا کنیں کہ ادا مردمانی ضرورت گیش ءَ چہ گیش ہمیش ایں کہ سرجم بلوچ راج ادا بیت، ہر کسے کہ گوش دارگا ایں ادا راج کی وڑیں حالت اش گوزیت، راج ءِ ذمہ داری بیت کہ وتی راج ءِ ہم کوپگی ءَ بکن، آنی خیال ءَ بداری و ڈائریکٹ بیت آنی کمک ءَ بکن۔ ڈاکٹر استاں، نرس استاں، ادا میڈیکل کیمپانی ضرورت است، آ بیایاں، میڈیسن ءِ ضرورت است، و گیش ءَ چہ گیش ادا مردمانا خوراک ءِ ضرورت است، شیلٹر ءِ ضرورت است۔ اے مردم مرچی ریسٹ ہاؤسانی توکا کپتگاں یا اسکولانی توکا کپتگاں، اے چکا وھد اسکا اودا رواں۔ و یک باری نہ، مسلسل بار بار ایشانی لوگ کپگاں، و لوگ ءِ کپگ ءِ وجہ چی ایں؟ ہما پکائیں سڑک کہ ہمے وڑ جوڑ کنگ بوتگ کہ ادا آبادی سک باز وھد ءَ ہمائیں کہ میگا پروجیکٹ آتکہ، ادا آبادی تنگ کنگ بوتگ کہ آ وتی زمین ءَ وتی ملک ءَ یلہ بدیاں، ولے وھدے کہ آیاں یلہ نہ داتا گڑا ہمے ذریعہ استعمال کنگ بوتا اے مردمانا بے لوگ کنگ ءِ واسطہ، بے جاگہ کنگ ءِ واسطہ۔ مرچی بلوچستان ءِ سرجمیں مزنیں آبادی است کہ آ مجبور کنگ بوتا کہ وتی لوگاں یلہ بدا و مہاجرانی وڑا دگہ مزنیں شہرانی توکا بروت مزدوری بکا۔ ما چارگاں اے ہما طریقہ کارے۔ وھدے کہ تو یک مردمے ءَ را بار بار تنگ کنے، آ نیمگ ءَ تئی بلینر پروجیکٹ ءِ پورٹ ءَ، آئی ءَ را ہچ نہ بیت، بلے ادا کہ ما چارگاں، ادا ہما بلوچ ءِ کہ زمین ءَ صرف وتی ہما یک چھتے بوتگے، یک زرے بوتگے، ہما دوئین بھی آئی اش پلگ بوتگاں۔ گڑا ہر کسے کہ مارا گوش داری، ہما درستان اش ما ہمے چیئے کہ شما بیائے گوادر ءِ مردمانا وت کمک بکنے و نام نہادی میگا پروجیکٹ ءِ تباہیانی خلاف ما و شما بیائے وت گپ بکنے کہ تانی وھدی یک شہر یا آئی آبادی، آئی انفراسٹرکچر تو انچو جوڑ کتا کہ یک نیمگ ءَ ریاست ءِ شہرے و یک نیمگ ءَ ہما غریب ءِ و بزگ ءِ شہرے۔ و بزگ ءِ شہر ایشی کہ آ اور یک روچ ءِ اور ءِ توکا کہ استے آ کپی پروشی۔ دگہ بھی مئے کرا صوبہ استا، دگہ بھی شہر استا، آنی توکا سہ سہ ماہ اور کنتے، بلے آنی توکا یک لوگے نہ کپی، یک مردمے آنی توکا کہ استے بے لوگ نہ بیت۔ بلے ادا ما چارگاں، ادا یک روچے اور ءِ توکا، اے خشک سالیں زمین بوتا، ادا یک روچے اور ءِ توکا تباہی کیت، اور آ تباہی ءِ ذمہ داری کئیں؟ ہما ریاست ءِ، آئی ءِ ہما انفراسٹرکچر، آئی ءِ ہما نام نہادی پروجیکٹ کہ ہما پروجیکٹ ءِ نام ءِ سرا اے جاگہ ءِ مردم اے وڑ بزگ کنگ بوتگ۔ ریاستی مشینری، ریاست گوشی ما کار کنگ ءَ، سہ روچے ایمرجنسی ءَ جنگ ءَ، یکے دیر بوت، ایمرجنسی جنگ بوت، ایمرجنسی ءَ جنگ ءَ پد ہما کہ ہنگامی صورتحال ءَ کار کہ کنگی بوت، آیاں ملگ ءَ ادا زالبولاں گوں ملگ ءَ، مردماں گوں ملگ ءَ، ایمرجنسی ءَ چہ پد صورتحال چون اِنت؟ ایمرجنسی جنگ اش پد ما چارگ ءَ ہچی صورتحالے نیست۔ ایمرجنسی جنگ اش پد ما ہچی ریاستی ادا پورا روچ ما اے شہر ءِ توکا شتگیں، ما یک ریاستی مشینری یا ریاست ءِ ذمہ دارے ادا نیارتا، ڈیزاسٹر مینجمنٹ ءِ سرا یک بلاہیں ادارہ جوڑ کنگ بوتگ۔ عرب یونین کہ استے برگ بوگا، اے اولی بار نہ، پیسر سال نصیر آباد ءَ سیلاب اتکا، you N ءِ جنرل سیکرٹری آرگ بوتا، نام نہادی یک روچے شیلٹر سٹی جوڑ کنگ بوتا، بلے ہما فنڈ کجا شتگ؟ ہما فنڈ صرف اور صرف یک پندلے، انچو کہ ریاست مئے زمین ءِ جال ءِ وسائلاں ورگ ءَ، آ لوٹی کہ مئے مردمانی بزگی اش پد بھی آئی ءَ را زر برسی اور آ لوٹگ ءَ کہ گیشتر تباہی بہ بی اور تباہی اش پد کہ استے آ ہمے تباہیانی سرا کہ استے وتی زر ءَ و مال بیلنس ءَ بڑھائینی اور ہمے ذریعہ اش کہ استے دگہ فنڈ بلوٹائینی وتی واسطہ۔ اے ہما طریقہ کاری کہ کنگ ءَ، ادا ہچی نہیں، ایمرجنسی نافذ کنگ۔ ما انچیں لوگانی توکا شتگاں کہ 10 سال پیسر آئی ءِ لوگ کپتگ، 10 سال اش پد ہما لوگ ءِ کپتگیں کھنڈرات بوتگاں کہ دگہ لوگے آئی ءَ کپتا۔ اے وڑ ہچ نہ بوتا اور نہ اے سرجم اولی بار نہ۔ بلوچستان ءِ نصیر آباد ریجن ءَ تو چارے، ریجن ءِ توکا ہر سال سیلاب کیت، بلے ہر سال پاکستان صرف وتی زراں بڑھائینی۔ وھدے کہ اے چیز ثابت بوتا کہ محکمہ موسمیات ءَ خبر بوتا ادا اے وڑیں تباہی آئی ءَ، عام مردماں خبر نہ کپتا، آناں حال دیگ نہ بوتا۔ آناں وتی ہما روزگار ءِ مستریں ذریعہ ہما لانچ بوتگ، آ بھی بچارینت کت نہ کتا۔ مرچی ہزار کچ مردم بے روزگار ءَ، بے لوگ ءَ، بے کپتگ ءَ۔ مطلب ریاست ءَ ہمے کوشش کتگ کہ بلوچ ہما سنگ ءِ زمانگ ءَ کہ زندگی کنگ ءَ اِنت، مرچی پدا ہما سنگ ءِ زمانگ ءِ زندگی ءِ توکا بروت۔ و مرچی ادا ہزار کچ ءِ لوگ کہ استے مہاجر جوڑ کنگ بوتگ ءَ، ایشانی کرا نہ نندگ ءِ جاگہ استے، نہ روزگار ءِ جاگہ استے۔ و مرچی ہما ڈپریشن، ہما حالت اشی گوزگ ءَ، اے دیمترا مئے واسطہ، اے راج ءِ واسطہ یک بلاہیں چیلنج کہ ما وت بیائیں وتی مردمانی کمک ءَ بکنیں۔ ہر کس ءَ ہرچی کا وس است بیت وت وتی مردم کمک ءَ بکن۔ ادا سرکار نہ ایت، سرکار اوشتا تماشا چارگا ایں کہ چکا و دسکا کجام طریقہ کار سرا بلوچ چکا بزگ بکنی، بلوچ چکا استحصال بکنی۔ بلوچی ہمے نمائندہ کہ انی لاتے وقت پیسر ما دیستگا گوادر شہر جنڈیاں گوں سجائینگ بیتگا، الیکشن مہم بیگا تا، بلے مروچی ما ہمے نمائندہ ہما گندگا اشانا مطلب چون مردم احساس بدنتے کہ مروچی گوادر شمئے ضرورت ہے، شما گار ہے تا۔ اے سوال جواب من خیال ءَ گیشتر ہما دات کتگ، بلے من زاناں کہ یک نیمگ ءَ ظالم مظلوم، و مظلوم ہمیش کپتا و ہما سرکار و آئی مشینری آ کہ استی ترقی ءِ نام ءِ سرا، آئینی سیاست ہمے چیز ءِ سرا بوتگ کہ ما بلوچستان ءَ ترقی دئیں، ما بلوچستان ءِ توکا روزگار دئیں، بلے ترقی ءَ بل گوادر ءِ مردم ترا گوشگا ایں کہ منا منی روزگار ءِ واسطہ بل، منی روزگار ءِ من گوشتہ من وتی چارگا کایاں۔ ہاں۔ بلے من بے وس بیتگاں۔ دوئیں ماسی موجود ہیں۔ ماسی زینی، فیصل اللہ بخش ءِ لوگ ہیں۔ گونڈو آ۔ تو فیصل ایشا گونڈو آ کش۔ کٹ کو۔ ما زکی شتگاں۔ آؤ، آؤ ماسی۔ ما زکی شتگاں، تا میرین نے کرا شتگاں، ایم ایس اے کرا شتگاں۔ آؤ۔ ما گوشتا سمجھو مارا جنریٹر ضرورت ہے۔ مارا تئی دوئی راسنانی ضرورت نہیں۔ مارا تئی میڈیکلانی ضرورت نہیں۔ ہاں۔ مارا جنریٹر پہلے بدے، ما وتی لوگانی آپا کشے۔ نیک گورا اگہ ترا راسنے کاری دگہ گوشی مئے کرا جنریٹر نیست، مئے جنریٹر خراب آ۔ گوشتا اگہ تئی جنریٹر خراب آ، مارا ای دوئی راسنا بھی مئے ادا مدے۔ او مئے مردماں بھی مئے دین۔ تو دو راسن دے تو سجے دنیا میڈیا کنے تو فیس بک دے کہ ما گوادر مردمانی خدمت کنگے۔ تو مئے خدمت کنگا نئے۔ اچھا، دگہ گپے ترا جست کناں۔ سارگی رندا بھی انچو اور بیتگا نا، 2021 ءَ۔ او، 2000 21 ءَ ادا سئے چار نیوی آرتگا، جنریٹر جتگا، آپ کشتگے، انی چیا نہ کشگے؟ ما وت نزاناں، اے رندا مارا چو گوزاں جنریٹر گون انت رواں کایاں، منی جند خود ما ماسی زہینی بیتگاں شتگاں، مارا شہ جنریٹر نہ داتا۔ ما گوشتا تئی ادا اگر راسن گاڑی ادا اوشتی تی گیٹا، من ترا نیلاں۔ زکی گورا نہ جتگی ادا وتی گاڑی شتا گرونے پشتا جتگی۔ اور من شتگا ہمودا گرونے پشتا۔ من شتگا انی دیما اوشتاتگا بیٹا مارا تو جنریٹری بدے۔ البتہ من تئی لوگانی آپا کشی۔ اگر ترا رندا امدادی کاری دئیگی تو رندا بدے۔ انی مارا مدے۔ منا ہمیں قوما زرتا چو پلک کتا، من ہمینچو زاہ داتا، اے مردم من بلتے پشت مان داتا شتگا۔ صحیح۔ مطلب شما راشن ضرورت نہیں، شما شے آپ شما کشک بی بی۔ پہلا میں آپ بی بی، یکی تپی گئے، ہاں۔ جب تک تو آئیے گولی نہ دے، تپ کجا رو؟ آ وتی گولی ہوائی تپ رو، نی چنڈے نان وا۔ جب تک آ تپی گئے، دل کجا نان کہتے؟ صحیح۔ نی ما وہ نظر چیئے شما سر چو ظلم کتا۔ صحیح۔ او، شما مستر اپیس دی کجا؟ اپیس او دی ہم نے۔ اعلان بکنا بگو نئے کہ مئے واسطہ راسن بیار، ہاں۔ اور نئے کہ وتی میڈیکل بجا۔ ہاں۔ جب تک تو مارا جنریٹر نہ دے تو ادا اتکگے ما ہما وڑا کنے۔ ٹھیک، تو مارا ہمینچو کنے کہ تو مارا 26 دسمبر کو تو گیشتر نہ کنے۔ زبردست مسی۔ برے نہ۔ ہمیں لوگوں نے آپ انگا نہ کشتگن۔ ہمیں مسئلہ ہمیشہ نا۔ سجے من لوگا پوتا تو دوستا مجا نا، کیسے لوگا؟ ہاں؟ مرتگے نہیں شما۔ ما کجا آئے گی، ما ہو گئی۔ ڈاکٹر ماہرنگ اتکا موجود ہیں گوادر ءَ، ملا بند ءَ، او لوگاں مردمانی کرا اتکا چارگا۔ لوگاں چارگے۔ ماسی جان بی بی لوگا؟ ہاں، پیس، ماسی جان بی بی لوگا؟ ماسی جان بی بی ہے؟ ہمیشہ جندی ادا نہیں، جندی ادا نہیں گوشی۔ جندی ادا نہیں۔ ہمراہ، اچھا۔ ہمراہ گڑا توار کنے نا۔ آؤ۔ تو ڈاکٹر ماہرنگ اتکا ہمدا موجود ہے گوادر ملا بند ءَ فیصل اللہ بخش کونسلر لوگانی کرا ہمینگو اے میتگ ءَ سجن ءَ چارگ ءَ او ہمے چیزاں گندگ ءَ کہ سرکار چی کنگ ءَ۔ او مئے استیں ہما کہ ادارہ ہیں کہ آیانی کرا مشینری ہستاں موجود ہیں، آ چکا مشینری وتی استعمال کنگ ءَ شہر ءَ آپ ءِ کشگ ءِ واسطہ، مردماں برے راشن دئیگ ءِ واسطہ لائن کناں، برے دگہ مسئلہ واسطہ لائن کناں۔ تو گوادر ءِ مردم نہ راشن لوٹاں، نہ دگہ چیزے لوٹاں۔ اے اگر راشن چیزے، اگر ورگے یا کم سے کم اگر یکی لوگا ورگ گرادگ نہ بگئے، ورگ دئیگی اور عزت سرا یہ لوگا برو ورگ بدے۔ تو انی ہمشی ما ملا بندا ڈاکٹر ماہرنگ موجود ہیں، او اتکا کاکا واڑے لے گما حال احوال کتا، سر حفیظ، فیصل اللہ بخش کونسلر، و دگہ مئے ذمہ دار درو ہمدا موجود ہیں۔ او شنی ہمراہ داری کنگے، شہ مختلف جاگہ برگے، لوگاں برگے۔ ملا بندا ماسی زینی و دگہ مئے ماسی آ بھی ہمدے۔ تو فی الحال ہمیں صورت حال ہے۔ ہر نیمگا ہمے وڑیں، ہر نیمے، ہر لوگے حال انی ہمشیں۔ ملا بندے یا شادو بندے یا استیں ٹوباگ واڑے، تانا واڑے، نہ اڈا نیاباد یا گوادر چی ڈن، اگر کوچگاں بچارے، دمگا بچارے، اے درائیں کوچگ بھی متاثر ہیں، منگا کوچگانی چیز اپڈیٹ نہ آئے گئے، باز کم آئے گئے۔ بلے آ اوں درو متاثر ہمے وڑ۔ نی پورے میتگ اتکا ڈاکٹر ماہرنگ کرا، ماہرنگ چارگا ملگا۔ بلکیں استیں انچو ما بلکیں پروجیکٹ نہ کنیں، گوادر گیشتر آئی ہے، بلکیں میڈیا شنا آ زیادہ پروجیکٹ کت کنتے، بلکیں چیزیں بھی۔ نی ہمشیں۔ فی الحال وہ ہمشیں موجود ہیں ملا بندہ۔ لوگ پہ لوگ مردم وتی استیں درد ء دکھ ء پریشانی ء پیش دارگ ء۔ باز مردم ہرچ لوگ ء، ہرچ لوگ ء حال ہمشیں، ہرچ لوگ ء شما گندگ ء، ہرچ لوگ ء پرشتہ۔ ادا اے وڑیں لوگ ء نہیں ملا بندہ کہ متاثر نہیں، ہمے وڑ درائیں پورے ڈسٹرکٹ گوادر ہمے وڑے۔ سک مزن ڈیزاسٹر ہے، انگت تک مردم سرپد نہیں کہ چکا تباہی بیتا، بلے تباہی سک مزن تباہی ہے۔ ماسی زینی انی گپ ہیں۔ مئے کرا جنریٹر نیست، مئے کرا جنریٹر نیست، مئے پمپ خراب ہے، ہمارا ہچ نیست۔ ما روگا بیتگاں، من گوں سئے جنینا، منا پدا ایم ایس والے ڈانٹتا۔ من اشی جاؤ دپا کرو، من گو تو جاؤ دپا کرو۔ کئے دو راسن کاری، چو مئے جنینانی سر ڈنا، پاد ڈنا، تو چیا کارے؟ من تنے راسن ادا بیار، نہ کہ وتی درمان ہوتی ادا بیار۔ گڑا زیکی بیگا ادا نہ جتگتی، شوتا گرون کرا جتگتی۔ من شوتگا ہمودا گرون کرا۔ اشتا مارا راسن نہ لوٹی، مارا پمپے ضرورت ہے۔ انی ما سمجھو ما وتی آپانی کشگ واسطہ تو کارے تو راسن دے۔ مئے نازاکی چوک آیاں تی پگر کا شما کم ویڈیو کنتے، شما میڈیا دیتے کہ میں ایک کدا وت گوادر گوما سمجھو تاوان کنگے۔ او نئے مئے واسطہ میڈیا تاوان کنگے، نہ پاپا تاوان کنگے، او نئے کہ ما نزاناں نے۔ ہمیں نئے کہ مئے گوما کس تاوان کنگا نئے۔ دو دو راسن کائے مئے سجے جنین میڈیا کنا روان دے کہ مئے چیز امداد داتا۔ مئے گوادر واسطہ ہچ پاک پہنچ کنگا نئے، ہچ کنگا نئے۔ ماسی وتی گپاں جنگ ء، ڈاکٹر ماہرنگ ہم موجود ہیں۔ ما لائیو ء فی الحال بند کنیں کہ منی فون ء چارج ختم بہ گئے۔ شما مزید چارگ لوٹے لائیو ء، گڑا استیں گوادر توار جاوید لائیو ہیں، گوادر توار ء ہمودا برو ہما پیج ء چی بچارتا۔ منتوار۔